فائنلي فرينڊس اسين آيا آهيون هتي ٽڪ ٽاڪ ٺاهڻ ۽ اسان سان ٽڪ ٽاڪر گڏ آهي محمد امين داني صاحب ۽ توهان جي I D جو نالو گرو آهي گرو ته اسان جي ولاگ آهي هتي آئون سوچيو ته ٽڪ ٽاڪ ٺاهيون ٿا ٿورو مڙئي ڪلپ ٿوري ٺاهي ڇڏجي ماشاء الله ويو تمام بهترين آهي وڏا وڏا پٿر پيا آهن ته فرينڊس اسان ٽڪ ٽاڪ ٺاهي ڪري پوء وري توهان سان ملون ٿا انشاء الله توهان کي هتان جيڪي ويوز هوندا سٺا سٺا انشاء الله توهان سان شيئر ڪنداسين ڪم يار. ته فائنل فرينڊس ڀاء وارا ٺاهن ٿا پيا ٽڪ ٽاڪ ته ٻه ٽي ويڊيوز اسان ٺاهي ڇڏيون ٽڪ ٽاڪ تي اسان جو I D تي منهنجي جنيد احمد نالي سان شروع آهي I D جو نالو ۽ محمد امين داني ۽ گرو ڀائي ته اهڙي حساب سان توهان کي جيڪڏهن فالو ڪرڻو آهي اسان جي ويڊيوز ڏسڻيون آهن پوء انشاء الله توهان کي ٽڪ ٽاڪ تي ها ته فائنل فرينڊس هينئر اسان وڃون ٿا پيا ڀائو بائيڪ ٿڌي آ گرم آ امين گرم آ ڀاء ڏاڍي ها نه اڄ ٽيمپريچر الائي ڇا آهي منهنجي خيال ۾ 40 جي لڳ ڀڳ هوندو اندازن. باغي هڪڙو مان آهيان مون سان باغي ٻه ڄڻا ٻيا به آهن. ته فائنلي فرينڊس هي آهي اسان جو ويو جتي اسين آيا هئاسين صفا ائين سنسان ريگستان ۾. هجي ڍول وول ته وڄائي شروع ڪيون ڊانس ڪيون. ماشاءالله ته فرينڊس هي هن سائين ماشاءالله وڏي فنڪاري آ. ته فائنل فرينڊس هتي به آياسين هي زبردست لوڪيشن ماشاءالله اهڙا وڏا وڏا وڻ آهن زبردست بهترين ماشاءالله توهان ڏسي سگهو ٿا سوين سال پراڻا وڻ آهن ٿورا وڏا ٿلها ٿلها اٿس ۽ ڇا ته معنيٰ سين آهي ۽ هتي ٽڪ ٽاڪ ڪجهه ٺاهياسين جاني ڏي حال احوال مزو آيو نه. بهترين يار فرسٽ ڪلاس. هي آهي پليٽ فارم جتي گاڏيون وغيره هتي واش ڪندا آهن ڇو ته هتي پاڻي جي نلڪيون وغيره به لڳل آهن ڏسي سگهو ٿا پاڻي هلي ٿو پيو هتي سنڌ درياء ۾ پاڻي ڪونهي پر معنيٰ هتي آهي. بسم الله thank you Shiraz بوتل پياري آهي ڪجهه نڙي آلي ڪيون. ان ڪرائي مان اتان بوتل نه وٺي پيا نه. مزا آ گيا. ۽ شيراز ڏيو حال احوال ۽ مزو آيو نه. مزو ڏاڍو آيو. ها نه بهترين ۽ شيراز جي I D اٿو گرو جي نالي سان ته اهو توهان سرچ ڪري ڏسجو ۽ هي واريون اڄ واريون جيڪي اڄ واريون جيڪي ٽڪ ٽاڪ جيڪي ٺاهيون سين اهي انشاء الله توهان کي اتي ملنديون لائڪ ضرور ڪجو منهنجي چينل کي جيڪڏهن توهان سبسڪرائب ناهي ڪيو سبسڪرائب ڪجو. بيل آئيڪن جي بٽڻ تي زور ڏجو. ها اچڻ کپي. اوڪي آ نه بابا. اوڪي آ. خيال ڪجي امين هن پريشر سان اڏامي وڃي تائين دوئي هٽ دوئي بس ڀائو اڇو هي اسٽارٽ ڪري ولا پيجارو کي ته فرينڊس هي آهي مهران برج هي گٽرن جو پاڻي اٿو سائو سائو نه باقي ها باقي اوڪي نه يار ته فائنلي فرينڊس پهچي وياسين دڪان تي ۽ ويٺو آهي يار سيٺ سيٺ کي تڪليف اچي هڪ ويٺو شمير ڏي حال واري يار ٿڪي پيو يا ويهي ويهي ٿڪيا ڪونه ڏاڍو گهمي ڦري آياسين. هو مان ڇا پر نياپو به مون جو هاڻي توڏي ڪونه ايندو. هو مان ڇا پر نياپو به مون جو هاڻي توڏي ڪونه ايندو. هو پنهنجو پاڻ پلي هاڻي ڇڏبو. پنهنجو پاڻ پلي هاڻي ڇڏبو اڪيلو ٿي رهبو. واه سائين واه. مان ڇا پر نياپو به منهنجو هاڻي توڏي ڪونه ايندو.